وتكسر حلوفك. ادخل على الذاكرة واقرأ أساميهم، لا غبت من يتصل ويقول بنشوفك، ليه البشر يحسبون ان غبت ناسيهم، قليل من يذكرك ويقدر ظروفك. يلا يسعد لي مساك يا ابو مسا قلبك يا حبيبي، تعويضك كبير لي على فكرة هذا. الله يسلمك، تستاهل والله. الحمد لله على السلامة أول شيء. الله يسلمك من كل شر يا الغالي. يا عيوني، لك الليل ولك الأمسية كيفما شئت، لون إحساسنا لو معك. مشاركة بسيطة وأتمنى أنها تفوز على رضاكم إن شاء الله. أنت تضيف للأماكن يا حبيبي، تفضل. لا تنشد الناس عني، دق وانشدني، الحال صعبة تعال وشوفها بعينك، ترى اتصالك بعد ما غبت يسعدني، يا حلوة هالة ذكروك أشخاص ناسينك، تحز في خاطري لا احتجتك تردني، وما احتجتني شيء غير ملامس يدينك، إن كان قصدك على صدك تعودني، والله تبطي وانا اذكر 10 سنينك، علمني وش فيك صاير حيل تبعدني، بنيت لك سور عالي بيني وبينك، أول إذا غبت لي يومين تفقدني، واليوم عدى شهر ما قلت لي وينك. سلامتكم وسلامة أخوان المستمعين. السلام عليكم. جميل وعذب يا فيصل الدلوم، إحساس نفخر بوجوده معنا الليلة. الله يسلمك، وانا لي الشرف. الله يعطيك حبيبي يا فيصل الدلوم. تسلم. هلا بالشيخ.